اڄ جو جيڪو ٽاپڪ آ اهو ڇيڙڻ ته مان نه پيو چاهيان ڇو ته مذهبي کڇڙ پاڻ کي وڻندي ناهي پر پوء به مجبوري آ ڪرڻو پوندو جي هن کي اتي نه روڪيوسين نه اهو اڳتي الائي ڪيترو ماڻهن کي ذليل ڪرائيندو ڇو ته هي مذهبي سسٽم ناهي مان کي نٿو لڳي هن جو جيڪو هي مذهبي سسٽم هي هاڻي هڪڙي مونکي تون ڳالهه ته ٻڌاء تون چوين ٿو خصوصي دم تو وٽان مان ڪرايان ڪنهن ڏينهن مان اچان تو وٽ اهو خصوصي دم مون کي ڇا ڪندي ڪنن ۾ شوڪارا ڏيندين يا ڪنن مان مير ڪڍندين يا تون الائي يار پاڻ کي انهن چوتين جا وري لکين فالوور اٿئي نه ههڙن ههڙن جا ان کي ڳالهائڻ سوئر کي ڪجهه به ڪونه ايندو ٿي نه ڳالهايان نه مان ڪنهن سان گهڻي کشٽ ڪيان بس اهي ٻه ٽي ڦوڪون ڏيان ۽ رکي رکي سمائلي فيسز اهڙا ڏيندو ٿي حرام زادو هڪڙو ڇا ڪيان توکي تون ايڏو ڪيوٽ آن شاهرخ خان آن تون جو سائيڊ ۾ توکي ڳٽن ۾ چگهه پوندا مان توکي چگهه ڏسان يار شرم به نٿو اچي ٽيم ڪڙي مري نٿو وڃي اهي ڄنڊا زلفون زلفين هي هي هري نرالي ڇڏي ۽ گهمندو ٿو وتين شهر ۾ ۽ اهو تڪڙو ايڏو هوندو اٿئي حرامي گهمڻ ۾ پويان جيڪو ڪيمرا مين آهي نه اهو به سهڪي هن جا مريد به هن جي ڪڍ ۽ سڌو ايڏو اٿئي حرامي ائين سڌو معنيٰ بيهندو ئي ڪاٿي به نه بس ائين سڌو ڪندو ئي سڌو هڪڙو اسٽريٽ لانتير سڌو اڳي رانديڪا ملندا هئي رانديڪن واري دڪان تي پويان ان کي چاٻي ڏبي هئي ٽرڪ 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 ڇڏيندي نه وري اهي ٽڪ ٽڪ ڪندا ائين سڌا ويندئي اصلي ڀيڻ جا چوڏ نه بيهندئي سڌو وڃي ڀت ۾ لڳندئي هي به اهو مثال ٿي هاء ڪلاس جو چوتيو هاڻي هن جو وري هڪڙو ڪرونا ۾ سڀ شي ماڻهو مرن پيا هي نيٽ تي ويهي ڇا ٿو چوي اگر ڪنهن کي آن لائين دم ڪرائڻو آ ته مهرباني ڪري رابطو ڪري. ڪهڙي قسم جو ماڻهو آ يار تون آن لائين دم ڪير ڪندو آ چوتيا هل مان بيمار آهيان هتي کٽ تي پيو آهيان مان توکي وڊيو ڪال ڪئي سائين اس سي پهلي ميري ايزي پيسا اڪائونٽ ۾ 25,000 ڊلواني چاهيي آپ ڪو ڦر مين آپ ڪو آن لائين شوڪاري مارون گا مان توکي آن لائين بجا ڏيان مان کي ڏيندين 20,000 هتو ائين اڏري اڏري بجا ڏيانء ڇا ڌڪو ڪوڙو اهڙن جا لکين فاروز اهو هاء ڪلاس جو رانگ نمبر اٿو پنهنجو دين ايمان نه وڃايو الله جو قرآن شريف پيو اٿو گهر ۾ اهو پڙهو ههڙن نيشنل چوتين کي نه ٻڌندا ڪيو توکي وس پڄي نه مان گورنمينٽ کي اعلان ٿو ڪيان خاص ڪري سنڌ گورنمينٽ کي ڇو ته پنجاب وارا تنهنجا معنيٰ تنهنجا يار دوست هوندا انهن کي ته ووٽ کپي نه تنهنجي ڪڍ اهو ايڏو حرامي رهي بابي ديول جي سيريز آئي اٿو آشرم ٻاهر ڏيکاريندو آهي ته مان هڪڙو وڏو سنت گرو آهيان اندر هاء ڪلاس جو رنڊي باز هوندو اٿئي هي به اهو ئي ٿي ٻاهر شانت هوندي رات جو وڃي بيئر بيئر کوليو يار بيئر پيئو ته ڪچهري بچهري ڪيون رنن چوڌو هڪڙو با هاء ڪلاس جو ۽ سهڻي ٿيڻ جي نقلي ڪوشش تون نه ڪر گلابي ڪڃر ٻڌا ٿي تون اهو آن گلابي ڪلر جو ڪڃر فيس کي رڳو ميڪ اپ ڪندو رهندي شيو يا اندر يا ٻوٿ کي ٻچڪائي الله سائين کي مان چوان ٿو الله سائين اڳي ئي زماني ۾ گهڻا غم آهن تون اهڙيون شڪليون اسان کي قيامت ۾ ڏيکارجانء يهان پي ڀي برداشت ڪرو سالون ڪو ادھر ڀي برداشت ڪرو ڪرين تو ڪرين ڪيا سمجھي ٿو اهي قيامت جون جيڪي شڪليون آهن الله سائين اهي قيامت تائين رهن ڏي اسان کي گهٽ ۾ گهٽ اهي آدمي مت دکاؤ هم ڪو جڏهن به هن کي ڏٺو آهي نه قسم سان مان کي الٽي ايندي آهي مان چوندو آهيان ڪاڏي وڃي ڪاڏي ڀتين ۾ مغز هڻان اهڙا چوتيا ته بابا دنيا ۾ نه ٺاهه ته يار دنيا ۾ نه وري انهن ڏي هڪڙي اهو معنيٰ اهي پئسا ڏئي ماڻهو گهرائيندو ٿي هاڻي ماڻهو اچي ويا نه پنڊال ۾ انهن کي ماني ٽڪي لالچ ڏيندو اهي پنڊال ۾ پهچي ويا ان ۾ چار چوتيا پنهنجا نوڪر ڇڏيندو هئي جيڪي سدائين بيمار هوندئي ڀيڻ جا چوتيا سدائين ۽ انهن کي بيماري به وڏي وڏي هوندئي ننڍي بيماري ٿوري آهي ته ڪو بخار آهي يا ڪا کنگهه آهي هٿ ڦيريندو ته صحيح ٿي ويندو نه ڪنهن جو گڙدو فيل هوندو هئي ڪو معذور هوندو هئي ڪو اڌو آهي ان کي اکين تي هٿ ڦيريندو هئي ان جي روشني اچي ويندئي ڀلي ڪمينو ڪيڏو آ تون يار هڪڙو ڪمينو تون ڇا ٿو سمجهين معنيٰ تون هي سنڌ ۾ اسان کي وڊيو موڪلي هم سلا ادھر چوتيا هون اسان چريا آهيون هتي يا اسان جي نرڙ تي ڪجهه لکيل آهي يا هڪڙا چوتيا هوندا ٿي اسان جهڙا جنهن کي نرڙ تي ڪجهه لکيل نه هجي هڪڙا ههڙا هوندا ٿي قدرت واري کان ليبل هڻائيندا آهن ته مان باقاعدي چوتيو آهيان مان سرٽيفڪيٽ وٺي چوتيو هڪڙو ايڏو ئي توکي شوڪارن جو شوق آ ته جيڪي به يونيورسٽيون آهن نه پنجاب وارن جو ته تون ڏيندو ئي ڏيندو هوندين سنڌ وارن تي مهرباني ڪر اتئون آن لائين شوڪارا ڏي ته هوائون تنهنجون پهچن يونيورسٽيء ۾ جنهن جا جنهن جا غلط آنسر يا سپليون لڳل آهن نه سڀني جون مٽجي وڃن ۽ پرنسپلن لاء خاص دعا ڪجانء ڏسون نه تنهنجي دعا ۾ ايڏو اثر آ متان ماستر جي دل مٽجي وڃي ۽ ڇوڪري کي پاس ڪري وجهي. ايڏو تون ڪرامت وارو آن ته ڪرامتون ڪر نه پٽ اهي مهانگايون ختم ڪر نه 180 روپيا ليٽر تيل آ ۽ هي هٿ مٿي ڪري وري چينيون ڪڍندو هي سون جون هوا مان ايڏو امير آن ڀيڻ جا چڙ ته ملڪ جي غريبيت ڇو نٿو مٽرائين مان کي ته ٻه ٽي سونيون چينيون ڏي ته مان به ته پايان ڳچي لڙڪائيندو وتان. ڪوڙا ڪوڙي آ پٽ بڻا دين کي مذاق بڻايو اٿو شرم حيا اچئي ٿو آئيني ۾ ڪڏهن پاڻ کي وڃي ڏسندو ڪر جي شرم نه اچئي ته لپسٽڪ يا مارڪر سان شيشي تي شرم لکندو ڪر متان پوء شرم اچئي بي شرم هاء ڪلاس اهو بي شرم هڪڙو جيڏي مهل ڏس ته اها مضبوط ٽڪڻ تي ٽڪائو ٽوپي پائي ۽ سڌو ڪندو ئي ڀينچود ڀا ڪهڙي تڪڙ آ توکي ٻه ٽي منٽ ڀونڪ ته سهي نه جنهن جي لاء مان سيڙجي آيو آهيان ڀونڪان به نه وري اشارن تي تنهنجا ڪم ٿا هلن تون معنيٰ ڇا ٿو سمجهين؟ ڪڀي ڪڀي سالا ميري ڪو ڀي لگتا هي ڪي مين ڀي ڀڳوان هي ليڪن مين ڀڳوان نهين هي. تون اهو ڀڳوان ٿيڻ جي ڪوشش نه ڪر قسم سان بهت مارون گا تم ڪو. رانگ نمبر هڪڙو. وري اهڙن جا لکين فالوورس ٿي ويندا سائين مرشد بابا اسان جي کي ڪجهه نه چوندو ڪر بابن کي توهان جي بابن کي نٿا چئون اهي ڪوڙا ڪوڙيا پٽ اٿو بابا ٿا ڪيو. اهي ليڊيز مرد ٻار سڀ به آهن جي ڪڍ. شاهي هن جي بغلن ۾ جيڪو منهنجي بغلن ۾ ناهي مون کي ڇو ٿا ڦالو ڪيو جو هن کي ڦالي ۾ لڳا پيا آهيو اس سالي سي زياده دين تو ميري ڪو آتا هي. قرآن شريف ۾ هر شيء لکيل اٿو پنهنجو ايمان نه وڃايو ههڙن چورن جي ڪڍ وڃي هي نيشنل چور اٿو نيشنل چور وري چيائين بابا جي تو ڪسي سي پيسي نهين ليتي پيسا مان به نه وٺندو آهيان پر مان چوتيو نه ٿيندو آهيان ائين توهان کي يونيورسٽين ۾ وڃي ۽ فيسٽيول ڪندو وري ان کي گهوٽ وانگي سينگاريندا ٿي ان کي ٽوپ ڏيندئي گهوٽ وارو وري خوش ٿيندو ئي ڪرسيء تي ويهي مودر چڙ پادر ته کڻي ڏي مان کي پادر ته هن کي وهائي ته ڪڍان هتي ڪهڙي قسم جو ماڻهو آهين تون خوش فهمي ڪتا هڪڙا. مونکي قسم سان هونء مان ننڍڙو وائيس ٺاهيندو آهيان پر اڄ مان تنهنجي ڪري ستن منٽن جي طبيعت سان بيعزتي ڪندم تنهنجي اڃا اڌ منٽ رهيل ٿي آخري وڃي ويندي به اها ڳالهه مان توکي چئي وڃان پڇندين نه سائين ٻيو ته ڇڏ آپ ڪو الحمد آتا هي معنيٰ پهريون الحمد ايندو ٿي ان ۾ به منجهي پوندي مونکي ڪنفرم اهڙا ڪنفرم هڪڙا جنتي هن گانو چيو هئي ان ڪميني کي به وٺندم ڪين ان ڏاڙهي واري ٻڪري کي سمجهي نه ڀاء ان ذليل ڪنفرم جنتي گانو چيو هن تي ڪنفرم لعنتي گانو ٺاهجي. ڪمينو رڳو ماڻهو برغلائي مذهبن مڙڪ ۾ ماڻهو منجهايا شيخي پيري بزرگي بيحد بلايا هي اهي چڪر اٿئي رانگ نمبر هڪڙا وا هاء ڪلاس جا خصوصي دم ٿو ڪرين تون مانکي منهنجو پويون حصو سڙي ٿو سمجهين ٿو مان واشروم ڏانهن نڪران ٿو منهنجو پويون حصو سڙي ٿو آن لائين شوڪارا ٿا هڻو مانکي ٻه ٽي شوڪارا ئي ڪتا. امينو هڪڙو پهرين نمبر آيو. هاء ڪلاس جو وچتر ڪڃر رهندو هڪڙو توکي مان هنديء جا وڏا لفظ هڻي بيستو ڪندم. سمجهئي نه؟ ان لاء ڪندم جو تون حقدار آن. هڪڙا هوندا آهن نه جنهن کي بيستو ڪبو آ پوء پنهنجي روسٽر جي دل به چوندي آ جيڪو روسٽ ماڻهوء کي ڪندو آ نه ان جي دل به چوندي آ ته يار هي اس سي مطلب يي زياده هو گيا. ان غريب کان معنيٰ ڇو نه پرسنل ۾ وڃي معنيٰ معافي به وٺجي پر تون اهو هڪڙو ليبل لڳل ڪڃر اهڙا بمبئي سوپاري تي ڇاپيل هوندا هئا اڳي 2002 ۾ ائين بمبئي کائيندي نه ته اهڙي هيء منحوس شڪل ڇاپيل هوندي هئي ته معنيٰ هن بمبئي هن ٺاهي ٿي بمبئي سوپاري هي بمبئي سوپاري وارو گڏو ڪوڙو ان يار هنن کي آرمي وارن کي ڇا ٿيو آهي ملڪ جا وڏا وڏا ماڻهو ڪاڏي ويا اڳي ئي اسان مهانگائي کان بيزار آهيون 180 رپيا تيل لڳو پيو آهي پٽاٽا وٺڻ کان علاوه مرغيء تي ته دل ئي نٿي چئي مرغي وٺڻ وڃ ته ساڍا 500 رپيا ڪلو لڳي پئي آ. ساڍا 500 رپيا ڪلو، سو به بنا بريزيئر جي. اگر بريزيئر پاتل هجيس ته پوء ته 1000 رپئي ڪلي ڏين. مرغي وارن کي به اها خبر نٿي پئي ته اسان مرغي وات سان کائينداسين، مرغيء کي جهنداسين نه جو ايڏي مهانگي ٿا توهان ڏيو. ڪوڙا پئسا. پوء هي انهن کان به هاء ڪلاس جو حرامي ٿي پيو آهي هڪڙو پهرين نمبر جو چور. گهڻا چڪر هن کي يار ماڻهن چيو آهي ته تون اها کٽ کٽ پنهنجي بند ڪر. وري جنهن مهل نه اها ٿلهي تسبيح پٿرن واري کڻي سڄو دين ئي تون وٽ پهتو آهي هم سالي جاهل هين ڪيا؟ تسبيحون تون وٽ، قرآن به هي پڙهي، اچئي لفظ به ڪونه، رڳو ماڻهن کي ائين بس پڇندس نه ڪو معنيٰ ڪو ڏکيو سوال پڇندس نه معنيٰ اسلام يا اسلام ۾ ڪو هڪڙو ڏکيو سوال به هوندو ٿي اهو ميري ڪو نهين آتا سمجهي ڪيونڪه مان اهو پڙهيو ئي ناهي ته ٽينشن ڇو وٺان پوء ڏکيو سوال تون هن کان ڪندين نه پوء جواب نه ڏيندي وري. ڪيمرا کي ڏسي ۽ تارا هيڏي هوڏي ٽڻمڻائيندي. معنيٰ تون هپنوٽائيز ئي ڪتو آهين، هپنوٽائيز ڪندين آ مانکي. مانکي لفظ نٿا ملن، اهو خصوصي بابا جو ڪمال ٿي. اتي ئي مان هن کي بيستو ٿو ڪيان، هي منهنجي بيستي اتي هن کي ٻڌڻ ۾ ايندي هوندئي. هاڻي هو فل ڪوشش ۾ لڳو پيو آهي، شوڪارا ڪري ٿو، ڪارا علم ليما ڪڍرايا اٿئي ته فهد جو وات بند ڪيان. هي ميرا منهن سالي تون بند نهين ڪر سگتا سمجهئي نه اهو تون جيڪا ڪيوٽ فيس مونکي ڏيکاريندو نه مانکي نه ڏيکار تون اها ڪيوٽ فيس ڏيکار ته وڊيو ڪال تي ائين لڏي لڏي بجا ايڏا ڏيندومانء ائين وڏي هٿن وارا بجا هڪڙا بي حيا ملڪ ۾ جي دين کي مذهب کي بڻا مذاق بڻايو اٿو. ٻيو ڪو توکي معنيٰ ڪو ڌنڌو ئي نه سجهيو. ٽائيم ڪڍي سينڪلن جا پنچر هڻين ها نه تڏهن به ڀڻا الله جو منڪر نه ٿئين ها. منڪر هڪڙا. هي وري هتي ئي انهن جي عزت به هتي ئي اٿئي. الله سائين چئي ٿو مان قيامت ۾ دوزخ جي باهه کي ڀڙڪائيندم ان شخصن کان جيڪي منبر تي ويهي ڪوڙ ٿا هڻن. تون منبر جا ڪوڙا هڪڙا. بيهه بيهه پٽ مان الله کي ٻڌائين ٿو بيهه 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 تون وئين تون گيا ري. مان تنهنجي ڦشري نه ڪئي نه پوء مون کي تون چئجانء. اهي وري چوندا آهن اسان معنيٰ هڪڙا قدرت واري جا پيارا انسان آهيون جيڪي اسان کي حساب ڪتاب ڏيڻو ئي نه پوندو معنيٰ اهي ڊائريڪٽ ڪنفرم جنتي اٿئي هن کي ليبل لڳل هوندو اٿئي ڇاتي ڪڍي ڏيکاري اٿئي ته مون کي ليبل لڳل آهي ڇا آهي تنهنجي ڇاتيء تي مان کان وڏا ڪچا اٿئي هيانء تي منهنجا به ٿورڙا آهن هن وقت ها ٿورڙا آهن تنهنجا ته مون کان وڏا آهن ڪميڻا. اهي معنيٰ هڪڙا خاص پاڪ انسان آهن مان هنن جي باري ۾ توهان کي ڇا سمجهايان. اسان معنيٰ هنن جي نظريي ۾ هڪڙا اڇوت بدو جيڪي هوندا آهن اسان اهي هنن جي نظرن ۾ چور هڪڙو هل ٺيڪ آ تون اها شڪ شڪ ڪري ۽ معنيٰ پئسا به تون ڪمايا ماڻهن کي ديني درس به ڏني ماڻهو به تنهنجي لاء خوش ته ڀاء اسان جو جيڪو مرشد آ اهو معنيٰ پاڪ آ اهو جنت ۾ ويندو ۽ قيامت ۾ مان کان وڌيڪ پادر کائين اتي ته کلائين ڪيڏو بيهي اتي کلندو مانء ڪيڏو سوچ تون اتي هيڏانهن مون کي پادر لڳل هجن عذاب هجن پر کلندو مانء سائين اهو مان ٻڌائي ڇڏيائين. پنجابي بابا وا هڪڙو شوڪارا ڏيندو وتندو هئي آن لائين شوڪارا بڪ ڪرايو وري آن لائين سائيٽ تي وڃي ڀيڻس کي جان ته 10,000 رپيا في شوڪارو شوڪارو آ ڪو گهر وٺي ويندي يا ڏهين هزارين ۾.